اچھا یار، اڄ اساݙا ٹاپک ہے ویکسین کرݨ دا طریقہ کار کہ ویکسین مرغیاں کوں کیوں کیتی ویندی ہے، کیڑھی کیتی ویندی ہے تے کیڑھی عمر اچ آ تے کیڑھی کیڑھی ویکسین کرݨی پوندی ہے۔ تے لہذا سب توں جیڑھی مین اور اہم ہک ویکسین ہے، میں تہاکوں اڄ ہوندا ہک طریقہ کار سمجھیناں اور تہاکوں میں او ویکسین ݙسیساں کہ او کیوں کیتی ویندی ہے، کت واسطے کیتی ویندی ہے، ہوندے کیا کیا بینیفٹ ہوندے رہندن۔ لہذا نویں جیڑھے شوقین حضرات ہن، ہنیں کوں ہی چیز دے بارے علم ہووݨ ضروری ہے۔ میں تہاکوں پریکٹیکل طریقے نال اڄ ہک مین ویکسین ہے جیڑھی او بݨاوݨ وی ݙسیساں، ہنیں دا طریقہ کار وی ݙسیساں۔ تساں میݙے نال جڑے رہو، تساں سارے تے سلامتی ہووے۔ اچھا یار، اے او ویکسین ہے، ہیندا ناں ہے این ڈی لسوٹا تے نیو کاسکل ڈیزائر۔ اے ہیندا ناں ہے اور اے 1000 ڈوز دی ہے، میکسیمم یعنی 1000 مرغی کوں اے کافی ہوندی رہندی ہے اور اے ویکسین ہے میڈ ان کوریا دی۔ تے ٻہوں ہی بہترین رزلٹ ہے۔ میں زیادہ تر ہیکوں پسند کرینداں اور ایہا ویکسین ہی میں اکثر اپݨے مرغیاں اتے استعمال کروینداں۔ میں ہݨ سارے برتن چا کے تھی رکھ ݙتن اور میں اے برتن مکمل طور تے اڄ دھو گھنساں کیونکہ برتنیں دا صاف ہووݨ انتہائی ضروری ہوسی۔ اڄ میں ہنیں کوں منجھویساں بالکل سرف نال۔ اے ہݨ برتن مکمل طور تے میݙے دھوئیج ڳئن۔ تے ہݨ میݙے کنے تقریباً چار ڈبے اور ہک ڈبہ ہے تقریباً 9 لیٹر دا۔ اے ویکسین این ڈی لسوٹا ݙیہدے پیو سی۔ تے ہݨ ہیکوں ہیندا طریقہ کار ہیندا اے ہے کہ اے ݙوجھی ہیکوں سٹݨی پوندی ہے، تھوڑا جیہا ہیندے ملاوݨ پوندے کھیر۔ اے کھیر ہے تقریباً مطلب ہے کہ 50 ایم ایل ہک شارک یا عام اساں سادے سرائیکی، پیور سرائیکی الاؤں تے ݙو گھٹ طرح۔ تے گیزر میݙے کنے لڳا ہویا ہے کیونکہ سردی ہے انتہائی سخت اور میں نہیں چاہندا کہ میں ہنیں کوں ٹھڈا پاݨی پلاواں کیونکہ ہنیں نال ہنیں کوں نزلہ تھی ویندے، لہذا احتیاط کرݨی پوندی ہے کہ گرم پاݨی وی ݙیوݨا پوے۔ گرم اتنا وی نہیں، مطلب ہک نارمل یا نسڑا پاݨی۔ اچھا، ویکسین دے وچ کھیر دا سٹݨ ایں اہم کردار اے ہوندے کہ ویکسین دے اندر ہوندن بیکٹیریا۔ تے او دودھ ملاوݨ نال اے فائدہ تھی ویندے کہ ہوندے وچ جیڑھے بیکٹیریا ہوندن او ایکٹیو تھی ویندن۔ تے رزلٹ مطلب ہے کہ ݙو گنا زیادہ ودھ ویندے۔ اچھا، ویکسین کوں پاݨی دے اندر تھوڑا جیہا اوپن کر کے، ٻاہر نہیں کھولݨا، اندر اوپن کر کے تھوڑا جیہا پاݨی پا کے ہیکوں اندر ہلاوݨے، اچھی طرح ہلاوݨے تاکہ ویکسین دے جیڑھا ہیندا اپݨی گولی ہے یا ہیندا جیڑھا پاؤڈر ہے او اچھی طرح مکس تھی ونڄے۔ ول ہی ویکسین کوں پاݨی دے اندر ہی ہیندا ڈھک کھولݨے، ٻاہر نہیں کھولݨا، مطلب ہلکا جیہا ایݙے کھول تے وچ سٹ ݙیو۔ ول ہیکوں تساں ملا گھنݨے۔ میݙے کنے کیونکہ ہی ٹائم ہے 9 لیٹر دا ڈبہ اور مرغی وی زیادہ ہے، لہذا میں تقریباً 10 لیٹر پاݨی تیار کریساں۔ تے ہݨ ویکسین اتوں مل ڳئی ہے، لہذا میں ہیکوں ڈبے اچ کلٹی مرویساں تاکہ ویکسین مکمل طور تے مکس تھی ونڄے۔ اے ہݨ کھیر دی وجہ نال ہݨ پاݨی دے وچ مکمل طور تے سفیدی آ ڳئی ہے۔ کھیر وی کچا کھیر ہووے، کڑھیا ہویا کھیر نہ ہووے، اے میݙی ڳالھ یاد رکھائے۔ اچھا، ݙوہائی ڈبے ہݨ اساں آدھی ادھ کر گھدن سے۔ آدھی ادھ کرݨ دے بعد کیونکہ او تے ویکسین والا پاݨی تے ہے تھوڑا، کیونکہ میݙے کنے مرغی ہے زیادی۔ زیادہ مرغی وچ اے ہوندے کہ ہنیں کوں اساں سیپریٹ کر گھنسوں مختلف چار ڈبے وچ، تھوڑا 1-1 لیٹر میں مزید وی پاݨی ایڈ کر ݙینداں ݙوہیں ڈبے دے وچ۔ تے جنہیں بندے کنے مرغیاں کم ہوون، ہنیں کوں چاہیدا ہے کہ او جیڑھا تاں ہک 200 ایم ایل پاݨی دے وچ یا ہک پا پاݨی دے وچ ہی ویکسین کوں بݨا گھنن۔ اوندے بݨاوݨ دے بعد او تقریباً زیادہ کوں زیادہ کوئی ݙو، چار، پنج قطرے ہنیں دے منہ وچ سٹ ݙیو۔ اچھا، ہݨ ویکسین جیڑھی این ڈی لسوٹا ہے، اے مین ہک اہم ویکسین ہوندی ہے۔ ہیکوں کیوں کیتا ویندے؟ اے کیڑھے کیڑھے چیزیں واسطے فائدے مند ہے؟ اصل چیز تے تہاکوں میں ݙسائی کائنی۔ تے مزید جیڑھی ڈیٹیل ہوسی، او میں ڈسکرپشن وچ وی لکھ تے ݙے ݙیساں، کیونکہ ظاہر ہے کجھ چیزاں میکوں، کجھ ڳالھیں ایسیاں ہوسن جیڑھیاں میکوں بھل ویسن یا جیڑھا میں ویڈیو وچ نہ کر سڳاں، تے او میں ڈسکرپشن وچ وی لکھ گھنساں۔ اے سادے الفاظ وچ میں کوشش کریساں میں اپݨے سادے دوستیں کوں سمجھاوݨ دی۔ این ڈی لسوٹا دراصل ہک نیو کاسکل ڈیزائر ہک بیماری ہوندی ہے۔ اے ہوندے بچاوݨ واسطے ہوندی ہے، کیونکہ نیو کاسکل بیماری جیڑھی نا، اے ہک انتہائی خطرناک بیماری ہے۔ جیلے اے کہیں دے فارم وچ لڳ ونڄے نا، پچھے فارم دے فارم پورے چٹ تھیلا تھی ویندن۔ ہیں بیماری دے وچ سب توں جیڑھی مین ہے، او ہے گردن دا مڑ ونڄݨ، جیکوں اساں آہدوں یار ہیکوں لکوا تھیا پئے، یا ساہ دا مسئلہ تھیوݨ، یا اسہال تھی ونڄݨ، مطلب چرکا چھٹ ونڄݨ جیکوں آکھیندے۔ تے اچانک موت، پتہ ہی نہ لڳا یار کیوں موئی ہے، کیا وجہ ہوسی۔ تے ہوندے وچ ولا مین جیڑھی چیز ہے، او اے ہے کہ انڈے دا رک ونڄݨ۔ اکثر بندے آہدن یار ساݙی مرغی انڈا نہیں پئی ݙیندی، حالانکہ ہوں کوں مسئلہ مین ایہو ہی ہوندا رہندے، ہوندی ویکسینیشن کرو تساں تے تہاݙی انشاءاللہ انڈے دی پیداوار وی ہوندے نال اچھی تھی ویسی۔ تے این ڈی لسوٹا ہݨ کیجھے ویلے ݙیوݨی چاہیدی ہے، کتنی عمر وچ ݙیوݨی چاہیدی ہے؟ زیادہ تر اے وݙیاں مرغیاں کوں ہر 2 توں 3 مہینے دے بعد ݙیوݨ انتہائی ضروری ہوندی ہے۔ اچھا، ہوندے وچ ٻی ہک مین چیز ہے کہ میں تھوڑا تھوڑا یاد کر تے ݙسیندا پیاں، کیونکہ میکوں زیادہ تر کجھ چیزاں ایسیاں ہوندیاں جیڑھیاں یاد نہیں پیاں آندیاں۔ تے پاݨی اچ ݙے ݙیو، اگر سردیاں ہوون تے تھوڑا جیہا نارمل یا نوسڑا پاݨی کر گھنو۔ تے اینکوں جیڑھا ہے تاں تساں دھپ کنے بچاؤ، خاص کر ایکوں صبح دے ٹائم ݙیو یا شام the time ݙیو، لیکن کوشش کرو کہ مرغی خالی پیٹ وی بالکل نہ ہووے۔ ویکسین آلی ݙینہوار بالکل کہیں قسم دی کوئی اینٹی بائیوٹک وغیرہ نہیں ݙیوݨی، زیادہ کولوں زیادہ ہاں البتہ وٹامن سی ݙے ݙیو، کیونکہ ذرا اوندے نال تھوڑا جیہا بخار وغیرہ تھیندے نا۔ جیویں اساں حفاظتی ٹیکے ٻالیں کوں لویندوں تے ٻالیں کوں تھوڑا جیہا بخار تھی ویندے، اے وی سیم اوہا چیز ہوندی ہے۔ تے سب توں ولا مین تے اہم پوائنٹ اے ہے کہ ویکسین کݙہیں وی، کݙہیں وی بیمار مرغیاں کوں نہ ݙیوائے۔ اگر تساں بیمار مرغیاں کوں ویکسین ݙیندے پیو تے ایندا مقصد ہے تساں اپݨی مرغی دے آپ قاتل ہاوے، تساں اونکوں مار سٹے وے۔ کیونکہ ویکسین جݙݨ وی ݙیو، صحت مند مرغیاں کوں ݙیو۔ اگر مرغیاں بیمار ہن تے کوشش کرو کہ تساں انہیں دا پہلے اچھی طرح میں علاج کر گھنو۔ ہوندے بعد اے ہے کہ اپݨے مرغیاں کوں، اپݨے پولٹری فارم کوں، اپݨے نقصان کوں بچاوݨ چاہندو تے این ڈی لسوٹا ویکسین کوں کݙہیں وی تساں نظر انداز نہ کرائے۔ ہیکوں کوشش کرو ہر 1.5 مہینے بعد، 2 مہینے بعد یا زیادہ کوں زیادہ 3 مہینے دے بعد مکمل طور تے تساں ویکسین لازمی کر گھدی کرو، کیونکہ ویکسین ہی مرغی دی ہک جان ہے اور چھوٹے لا کنے رکھ کے، مطلب ہک چھوٹے چوزے کوں رکھ تے آخری تک مختلف قسم دیاں ویکسیناں ہوندن، میکسیمم 15 توں 18 قسم دیاں ویکسیناں ہوندن۔ 10 توں 12 قسم دیاں ویکسیناں کرݨ انتہائی ضروری ہوندے، کیونکہ ویکسین دے بغیر تے بالکل کوئی وی مرغی زندہ بچ ہی نہیں سڳدی۔ جس طریقے دا ساݙے پاکستان دا موسم ہے، ساݙے پاکستان دے موسم دے حساب نال ویکسینیشن کرݨ ٻہوں ضروری ہے، کیونکہ ساݙے پاکستان دے اندر ٻہوں قسم دے مرغیاں وچ خاص کر خصوصی طور تے انتہائی سخت قسم دے وائرس ہن۔ اگر کہیں بندے نے ترے، پنج، ست یا 10 مرغیاں وی رکھیاں ہویاں ہن، تے امید کافی ہے کہ تساکوں مکمل بھراویں کوں ویکسین کرݨ دا طریقہ کار تے مزید میݙیاں ڳالھیں ساریاں سمجھ آ ڳیاں ہوسن اور ویکسین تھیندی ہوئی وی ݙیکھ گھدی ہوسے، ویکسین دے فائدے وی اور نقصان وی سݨ گھدے ہوسن وے۔ تے مزید اگر تساں کجھ سکھݨ چاہندو یا خاص کر سمجھݨ چاہندو، اے ساݙا کیونکہ جیڑھا ولاگ ہے نا، ساݙی جیڑھی ویڈیوز ہن، اے ہن شوقین حضرات واسطے، جیڑھے خاص کر مرغی پالݨ دے شوق رکھدن یا سکھدے ودن یا رکھݨ دا سوچیندے ودن۔ اے ہنیں واسطے اے ہے کہ او ساݙے ویڈیو کوں سیو کر گھنن، کیونکہ آوݨ والے وقت وچ ہنیں کوں میݙیاں اے ویڈیو انشاءاللہ ٻہوں ہی زیادہ ضرورت پوسن اور جنہیں کوں یاد رہ ویسن میݙیاں ڳالھیں، جیڑھے بھل ڳئن تے او پچھیں او ایں ویڈیو کوں ݙیکھ تے میں سمجھو بھل ڳئن۔ لہذا تساں بہتر اے ہے کہ میݙے نال تساں جڑے رہ ونڄو، انشاءاللہ تہاکوں میں کافی چیزاں وی ہیندے متعلق سمجھا ݙیساں، ٻہوں ساری چیزاں تہاکوں سمجھ آ ویسن۔ کہ مزید اگر تہاݙے کوئی مطلب سوال ہوئے، تساں میݙے نال رابطہ کرے، میں موبائل نمبر وی ݙے ݙیساں، میکوں کمنٹ وچ وی ݙسا سڳدو۔ انشاءاللہ میݙی کوشش ہوسی کہ میں ہر بندے کوں اوندے کمنٹ دا اوندے وچ جواب ضرور ݙیواں۔ تے اگر تہاکوں مزید میݙیاں اے ویڈیو پسند آندیاں پیاں ہوون، تساں کوشش کرو کہ یار میکوں لائک کرو، کمنٹ کرو اور میݙے چینل کوں سبسکرائب کر گھنو، کیونکہ ہیں چیز نال ٻیا تے کجھ نہیں تھیندا، بس صرف ہک بندے دی حوصلہ افزائی تھی ویندی ہے، دل خوش تھی ویندے یار۔ اگر تہاݙے ہک بٹن نال زور ݙیوݨ نال اگر کہیں بندے دا دل خوش تھی ویندے تے کوئی حرج کائنی۔